السلام عليكم. البحرين. عندي الاخوان وربع البحرين. السلام عليكم. سامحونا والله تاخرنا عليكم. خير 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 طيب ان شاء الله. يا هلا. الله بالخير، كيف حالك؟ طيبين ان شاء الله. شلونك؟ يا مرحبا. مساك الله بالخير، كيف حالك؟ طيبين ان شاء الله. بالله السلامة. الله يسلمك. الله يعافيكم ان شاء الله. شلون طال عمرك؟ الله يبارك فيك، حياكم الله. مساك الله طال بالخير. عمرك، الله بالخير، حياكم اهم شيء الله. طبعا. الحمد لله على السلامة، مرحبا يا هلا، الحمد لله على السلامة، حياكم الله، شرفتوا. السلام يا عليكم. هلا، شرفتوا، يا مرحبا، حياكم الله. مرحبا ومسهلا. انت رجل والله تجي، والله تجي، والله تجي، والله تجي. حياك احسن. طيبين. جزاكم الله خير. جزاكم الله بالخير، الحمد لله على السلامة. الله يسلمك ويبارك فيك. طيبين ان شاء الله. يا اهلا ويا مرحبا. شحالكم يا ربع؟ طيبين ان شاء الله. جزاك الله خير.